السلام علیکم۔ بہاول پور والیں کوں سلام تھی ڳیا، پورے سرائیکی وسیب کوں سلام تھی ڳیا۔ تہاکوں پتہ ہے تہاݙا بھرا اتھاں ہے مکہ، حرم پاک، الحمدللہ، اور تساں سارے واسطے دعا کریندے۔ بہاول پور دے کجھ لوگ پچھی پئے ہن، نال والے وی، کہ ساݙے ٻالیں آن لائن کم کرݨے، کݙݨ بھیجوں، کیڑھی ڈیٹ کوں بھیجوں۔ ول میں ڳالھ کیتی ہمی، میکوں انہیں آکھے جی پہلی ہے، نواں مہینہ سٹارٹ ہے، 10 تاریخ تک جیڑھے جیڑھے ٻالیں آوݨے آ ونڄن۔ نواں سیشن سٹارٹ تھیندا پئے، تہاݙے ٻالیں کوں کم وی سکھیسن، آن لائن کم کرویسن وی سہی، سدھے ٻنے تے وی لیسن۔ اور انشاءاللہ اللہ پاک اپݨے حبیب دے صدقے ساکوں وی کامیابی ݙیسی، تہاکوں وی کامیابی ݙیسی، تہاݙے ٻالیں کوں وی کامیابی ݙیسی۔ تے جئیں جئیں آن لائن کم سکھݨے یا اپݨے ٻالیں کوں سکھاوݨے، لوکل ای کامرس تھی ڳیا، شاپیفائی تھی ڳیا یا ورڈ پریس تھی ڳیا، جیڑھی جیڑھی شے سکھݨی ہے، تساں بہاول پور لڳے ونڄو، نوید صاحب ٻیٹھے ہوسن، میں تاں ڈسکرپشن وچ ہی نمبر ݙس ݙینداں، رابطہ کر گھنو، انشاءاللہ تہاݙی خدمت کریسن۔ تے نوید صاحب کوں میں آکھساں، جیڑھا میرا بھرا آوے نا، چاہ لازمی پلاویں۔ ہݨ موسم وی ٹھڈا تھی ڳئے، تے تساں جیلے بہاول پور ویسو، تساں چائے لازمی پیوݨی ہے۔ چائے پیسو، نوید صاحب نال مشورہ ضرور کریسو۔ ہک ڳالھ میری یاد رکھے، کہیں دے آکھے تے ونڄ کے نہیں کرݨا۔ اتھاں ونڄائے، اپݨے ٻال the interview ݙیوائے، پورا مشورہ کرائے، جیڑھا مشورہ تہاکوں سوٹیبل لڳے، ولا او کرائے۔ بغیر مشورے دے تساں کم سٹارٹ نہیں کرݨا، یا جے تک تہاکوں سمجھ نہ آوے، جے تک تہاکوں نہیں لڳدا کہ تساں کر سڳدے وے، او تک نہیں کرݨا۔ جیلے تہاکوں لڳے ہݨ تساں کر سڳدے وے، اے شے تہاݙے واسطے صحیح ہے، اتھوں سٹارٹ تھیندی پئی ہے، ایں ٻنے تے ونڄ کے اینڈ تھیسی، اوں کم کوں سٹارٹ کرݨا ہے۔ او کم سٹارٹ نہیں کرݨا جیندا تہاکوں وی پتہ نہ ہووے کہ اڳوں ونڄ کے کیا تھیسی یا اڳوں ایندا کیا سکوپ ہے۔ اوندے واسطے بہترین اے ہے تساں بہاول پور لڳے ونڄو، I S A, اتھاں ونڄ کے ساری صورتحال ݙسو، تعلیم، اخراجات، ساریاں چیزاں۔ نوید صاحب ولا ݙیکھسن، تہاکوں بہتر مشورہ ݙیسن، جیڑھی شے تہاݙے واسطے فائدہ مند ہوسی، اوہا کرویسن۔ کیونکہ ساݙے تاں سارے ڈپارٹمنٹ ہن، ساکوں سارے اچھے لڳدن، سارے ٹیم ممبر اچھے ہن، لیکن تہاݙے واسطے کیڑھا سوٹیبل ہے، اے تہاݙے نال ڳالھ کر کے اساں ݙس سڳدے ہیں۔ تے بہاول پور آسو، نوید صاحب نال ہی رابطہ کر سڳدے ہیں۔ باقی میݙے لائق کوئی حکم ہووے، حالے مکہ پاک ہیں، اتھوں دا ہووے، مدینے دا ہووے، کوئی وی ہووے، تہاݙا بھرا حاضر ہے۔ آوݨ کنے پہلے پہلے میکوں ݙس ݙیسو، تاکہ میݙے آوݨ کنے پہلے پہلے میکوں ݙس ݙیسو، تاکہ میں اتھوں جو آواں تہاݙا کم کیتی آواں، کوئی رہ نہ ونڄے۔ باقی تساں بہاول پور لڳے ونڄو، اتھاں ونڄ کے حاضری ݙیو۔ ولا کوئی مسئلہ مسائل ہوئے تو میکوں کمنٹ کریسو یا میسج کریسو۔ ہݨ تو میں اپݨے پیج دے اتے اپݨا واٹس ایپ نمبر ہی لا ݙتے، میں ڈائریکٹ تساں میرے نال ڳالھ کر سڳدے وے۔ میں وی چاہنداں کہ جیڑھے دوریاں ہن، فاصلے ہن، اے نہ ہوون۔ سفر جتنا ہی ہووے، مدینے دا ہووے، اوندے علاوہ زندگی وچ کوئی سفر نہ ہووے۔ وسدے رہو۔